جنهن راڄ ۾ راشي عملدار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو. جتي الفت جي جاء تي ڪلفت هوندي، جاتي شريعت جي جاء تي بدعت هوندي، جاتي عزت جي جاء تي ذلت هوندي، جاتي رحمت جي جاء تي زحمت هوندي، جاتي برڪت جي جاء تي حرڪت هوندي، جاتي يتيمن جو نه ڪوئي يار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو. جاٿي رشوت جا روڙا هوندا، جاٿي حق ٻڌڻ وارا گونگا ۽ ٻوڙا هوندا، جاٿي قلم ڪرسي وارا به ڪوڙا هوندا، جاٿي مظلوم کي منهن جا موڙا هوندا، جاٿي دغا بازي جا دوڙا هوندا، جاٿي ڀليل ڀوتار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو. جاٿي لوڪ ۾ لڪل حق هوندو، حق جي مٿئون ڍڪ هوندو، ڏاڍي جي هٿ ۾ ڏڪ هوندو، حق وارو ڪوڙي کان ڪڪ هوندو، ٻين کي لوسڻ جو نڪ هوندو، جاٿي لوڪ ۾ لوفر جو لڪ هوندو، جنهن جو سلامي سارو ملڪ هوندو، جاٿي والي وڏيري جو ڪمدار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو. جاٿي عجب جا رنگ هوندا، ڪنهن جي هٿ ۾ ڪنهن جا ننگ هوندا، اشراف ترکئون تنگ هوندا، جاٿي ڀاڳين کان اڳ دلن جا دنگ هوندا، جاٿي ڍٽن کي به ڍنگ هوندا، جاٿي مسڪين جا اگهاڙا انگ هوندا، جاٿي غريب کي ڏاڍي جا ڏنگ هوندا، جاٿي وياج جو واپار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو. جاٿي فيصلو ڪندڙ سيال هوندو، اتي غريب جو ڪهڙو حال هوندو، مظلوم جو هڙپ هڙئي مال هوندو، ظالم لاء نه ڪو زوال هوندو، جاٿي غريب جو غلام حيدر، جاٿي غريب جو غلام حيدر، نه ڪوئي خدمتگار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو، ان تر ۾ ڇو نه تڪرار هوندو.